پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ من ءَ اسٹیبلشمنٹ ءِ ضرورت نہ ایں، مہلوک ہما کس ءِ ہمراہ ایں، آئی ءَ کسے کمک نہ لوٹی۔ ما سیاسی مردم آں، درست گپ کنگ ءَ تیار آں، ما ایوک ءَ دزاں گوں گپ ءُ تران نہ کناں۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ ورناہیں پدریچ ملک ءِ قسمت ءَ بدل کنگ ءَ وتی کرد ءَ ادا بہ کناں۔ عمران خان چکاں دگانی سرا جنگ ءُ پروش ءِ درس دیگ ءَ ایں۔ گوستگیں روچ ءَ یک کارندہ ئے بیران بوتگ، ایشی ءِ ذمہ وار کئے ایں؟ پاکستان ءِ ورنا مستریں اسٹیک ہولڈرز آں۔ لاہور ہائی کورٹ ءَ عمران خان ءِ گشتانکانی شنگ کنگ ءِ سرا بندش ءِ فرمان معطل داشتگ۔ لاہور ہائی کورٹ ءَ جسٹس شمس محمود مرزا ءَ پیمرا ءِ نیمگ ءَ جتگیں بندش ءِ ہلاف ءَ کیس گوش داشتگ۔ فریقین ءِ دلائل ءِ اشکنگ ءَ پد ہائی کورٹ ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ گشتانک شنگ کنگ ءِ بندش ءِ سرا پیمرا ءِ نوٹیفکیشن معطل داشتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ مئے گورا وہد است کہ ما وتی ردیاں بہ ماریں۔ ما ملک ءِ نگیگیں جاوراں آماچ ایں۔ 2013 ءَ ملک ءَ 18 کلاکانی لوڈ شیڈنگ کنگ، ملک ءِ درستیں بحران یک وڑیں دیمروئی دئیگ بہ بیت۔ ملک ءِ دیمروئی ءَ زالبولانی کرد باز ارزشت دار انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ وزیر مملکت فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ ہما روچ آمیدگس عمران خان ءِ دزگیر بگوشی، ہما دمان ءَ دزگیر کنگ بیت۔ پاکستان ءِ سیاسی جاور گرم ایں، پنجاب ءَ گچین کاریانی جار جنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ہرچ وہد ءَ گچین کاریانی واستہ تیار ایں۔ مئے پارلیمانی بورڈ ءِ دو صوبہاں ایشی ءِ سرا کار کنگ ءَ ایں۔ گورنمنٹ بوائز مڈل اسکول کپری محلہ ءِ سربندن گیٹ پرشت ءُ پروش۔ اے گیٹ کجام ہم وہدے کپیت ءُ مزنیں ویل ءِ سبب جوڑ بوت کنت۔ اسکول ءِ چکانی مات ءُ پت ءَ اسکول انتظامیہ ءَ باز برا اے بابت ءَ گوشتگ کہ بلے ایشی ءَ ابید گامگیج زورگ نہ بوتگ۔ نصیر آباد ڈویژن ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ مردم پہ پٹ ءِ ورگ ءِ آپ ءَ تلوسگ ءَ آں۔ محکمہ پبلک ہیلتھ نااہلی ءِ سبب ءَ مہلوک ورگ ءِ واستہ آپ ءِ بہا زورگ ءَ لاچار انت۔ اے نوکیں دور ءَ ہم ڈیرہ مراد جمالی شہر ءِ مردمانی گورا پہ ورگ ءَ آپ نیست۔ مستونگ ءِ دمگ گرین بیلٹ کھڈکوچہ ءَ گوں لوڈ شیڈنگ ءُ آپ ءِ کمی ءِ سبب ءَ گران نیادیں نیبگانی باگ تباہی ءِ سیمسر ءَ انت۔ زمینداراں باز جہد کتگ ءُ باگ جوڑ کتگ، بلے لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ باگ مرگ ءَ انت۔ کلات ءُ آئی ءِ کش ءُ گورا لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ مزن دگ واپڈا گریڈ ءِ دیما بلاک کتگ۔ زہرشانی کنوکاں 16، 16 کلاکاں لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ زمینداری ءَ ہوار بیپار ہم سک اثرمند انت۔ مزن دگ ءِ بندش ءِ سبب ءَ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ انت۔ اوستہ محمد ءَ سرکار ءِ نیمگ ءَ چیزانی نہاداں گران کنگ ءِ سبب ءَ پوریاگر طبقہ جنجالانی آماچ انت۔ گران نیادی سبب ءَ نیامی طبقہ ءِ مردم ہم سک باز اثرمند انت۔ گران نیادی ہمک روچ گیش بوان ءُ سرکار ءَ گران نیادی گرودار کنگ ءَ مہلوک ءَ ریلیف دئیگ ءَ بے سوب انت۔ تیوگیں ملک ءِ وڑ ءَ شہداد کوٹ ہم گران نیادی ءِ یکشل ءَ گیش بوان انت۔ نیزگاریں مردم ءُ پوریاگر طبقہ دو وہد ءِ نان ءِ محتاج انت۔ گچینی جہگیر مہلوک ءَ ریلیف دئیگ ءَ بے سوب۔ جیکب آباد ءِ نزیک ءَ پولیس ءُ ڈنگانی نیام ءَ مقابلہ، ملزمانی تیرگواری ءَ یک کارندہ ٹپی بوتگ۔ ٹپی کارندہ ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ پولیس ءُ ڈنگانی نیام ءَ مقابلہ چند شاخ ءِ نزیک ءَ بوتگ۔ ہرنائی ءِ دمگ ءِ کش ءَ بارودی سرنگ ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ سئے مردم ٹپی۔ لیویز واکدارانی رد ءَ ٹریکٹر ٹرالی دگ ءِ کش ءُ گور ءَ بارودی سرنگ ءَ ڈیک وارتگ۔ چریشی ءِ آسر ءَ تراک بوتگ۔ بنجاہی سرکار ءَ توشہ خانہ ءِ ریکارڈ پبلک کنگ ءِ اجازت داتگ۔ بنشون ءِ ردا بنجاہی سرکار ءِ نیمگ ءَ اجازت رسگ ءَ پد توشہ خانہ ءِ ریکارڈ کابینہ ڈویژن ءِ ویب سائٹ ءَ پوسٹ کنگ بیت۔ آ کہ اے درگت ءَ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ہم چاگردی رابطہ ءِ ویب سائٹ ٹویٹر ءَ شنگ کتگیں بیان ءَ ایشی تصدیق کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ 11 بلدیاتی یونین کونسلرانی گچین کاری کنائینگ ءِ بابت ءَ جماعت اسلامی درخواست ءِ سر ءَ الیکشن کمیشن ءُ اے دگراں نوٹس دیگ بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ چہ فریق ءَ 10 روچانی تہا پسہ طلب کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ درخواست گزار جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءَ موقف اختیار کتگ کہ 11 سیٹانی سر ءَ چیئرمین ءُ وائس چیئرمین گچین کاری نہ بوتگ۔ زالبولانی میان استمانی روچ ءِ درگت ءَ تربت ءَ ہم زالبولانی روچ دارگ بوتگ۔ ضلعی انتظامیہ کیچ ءِ کمک ءَ دو روچی زالبولانی میلہ برجم دارگ بوتگ۔ میلہ ءِ بنگیجی ماہر تعلیم ہاجرہ قیوم ءُ رحیمہ جلال ءَ کتگ۔ اے درگت ءَ گرلز کالج پرنسپل گل خان خالد، وائس پرنسپل عزیزہ امان، گرلز ماڈل اسکول ءِ پرنسپل زمرد واحد ءُ ضلعی افسراں ساڑی بوتگ اَنت۔ امریکی دری کارانی محکمہ ءِ ربالکار نیڈ پرائس ءَ گوشتگ کہ I am F ءَ فنڈنگ ءِ راہانی پچ کنگ ءِ واستہ پاکستان ءَ گامگیج زورگی اِنت۔ پاکستان ءِ دلبڈی ءَ کنیں کہ آ پاکستان ءَ گوں کار برجاہ بداریت۔ اصلاحات آرگ ءَ پد پاکستانی بیپار گہتر بیت۔ یوکرین ءِ سرا روس ءِ نیمگ ءَ مروچی 81 میزائل ءُ ہشت ڈرون ارش کنگ بوتگ۔ چریشی سبب ءَ پنچ مردم بیران ءُ دو مردم ٹپی بوتگ اَنت۔ روسی میزائل ءَ چار مردم، ڈنیپر ریجن ءَ یک مردمے بیران بوتگ۔ روسی ارش ءَ پد زاپوریزیا ءِ جوہری پلانٹ ءِ لین معطل کنگ بوتگ۔ آرمی چیف عاصم منیر ءَ بلوچستان ءِ واستہ منصوبہانی جار جتگ ءُ گوشتگ کہ چیزے ناسرپدیں مردم بلوچستان ءِ مہلوک ءُ فوج ءِ عزم ءَ پروش دات کت نہ کناں۔ I S P R ءِ ردا آرمی چیف سید عاصم منیر ءَ گوادر ءِ تر ءُ تاب کتگ۔ آرمی چیف فارمیشن ءِ نیمگ ءَ آپریشن ءِ تیاریانی بابت ءَ بریفنگ دیگ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ ہال دروگے۔ ما اے گپ ءَ گوں دلجمی ءَ گوشگ لوٹاں کہ پاکستان ڈیفالٹ نہ کنت۔ ملک ءِ معیشت ءِ بابت ءَ وتگڑیں پروپیگنڈا کنگ بوگ ءَ اِنت۔ کفایت شعاری مہم ءِ سرا ترندی ءَ گوں عمل درآمد کنگ بیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اگاں عمران خان آمید گس ءِ پیشی ءَ انکار کنت، آ دزگیر کنگ بیت۔ ایشاں آمید گس پیش بوہگی اِنت، اگاں بری کنگ بہ باں، آمید گس ءَ اگاں ایشاں سزا داں، گڑا سزا ءِ دیمپانی بہ کناں۔ 30 اپریل ءَ گچینکاری باں، گچینکاری ءَ بہر زوریں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اسلام آباد ءَ عمران خان ءِ سیکورٹی ءِ واستہ پٹیشن دائر کنگ بیت۔ لاہور ءَ منی ہلاف ءَ ایف I R king بوتگ ءُ گوستگیں دو روچ ءَ من اسلام آباد ءَ موجود آں۔ منی سر ءَ پرشت ءُ پروش ءِ دفاع ءِ 144 ءِ درچ ءَ مقدمہ کنگ بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ زالبولاں وتواک جوڑ کنگ ءِ وہد ءِ ضرورت اِنت، اسلام زالبولانی حقانی پاسداری ءَ کنت، میان استمانی برادری ءَ زالبولانی حقانی ہلاف ورزی کنوکانی ہلاف ءَ کاروائی بہ کنت۔ مسلم ءُ غیر مسلم زالبولاں چاگرد ءَ باز چیلنجانی دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ پاکستان کشمیریانی سیاسی ءُ سفارتی پلہ مرزی ءَ برجاہ داری، دنیا ءِ دلگوشی ءَ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی زوراکیانی نیمگ ءَ گور ءَ کنگ لوٹیت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ امریکہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گوں اقوام متحدہ ءَ فلسطین ءُ کشمیریانی سر ءَ برجاہیں زوراکی ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ۔ پی ٹی I راہشون شبلی فراز ءَ گوشتگ کہ مئے گورا ہال اِنت کہ عمران خان ءِ سرا ارش ءِ تیاری بوگ ءَ اِنت۔ عمران خان ءِ جان ہترہ اِنت، زمان پارک ءِ ڈن ءَ کرفیو ءِ وڑیں جاورھالاں عمران خان ءِ سرا دروگیں مقدمہ درج کنگ بوتگ اَنت۔ یک رندے پدا امریکی ڈالر ءِ قدر گیش بوہان ایں۔ مروچی سہب ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 2 کلدار 88 پیسہ گیشی بوتگ۔ چریشی ءَ پد یک ڈالرے 282 کلدار ءَ سر بوتگ۔ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نیاد ءَ 3 کلدار 50 پیسہ گیشی ءَ پد یک ڈالر 284 کلدار 50 پیسہ ءِ سر ایں۔